سلام سلام تخاتاتلتي مدب سبورت اب سينما سمرة كما يكنيكم زحلف مدب كردم مشكلة هاجرنا حج خنابي سبلار استي قدامي كفال حيزلكم قريبا يره لو مدما كالاي كفال حيزلكم قريبا لكم قدمي ابنا لايك شير سبسكرايب بمقبار نز channel كتتبابعوا يمحصنكم اب قدامي كفال كردم مشكلة هاجرنا حج خنابي اب سبلار استي قدم مشكلة هاجرنا نويح تاريخ كم زلو خاب جزيت لان جميرو سقاب حج دما كبابي 100 عمد زت سقاقع نويح ادما غيرو كم زلو ازي دما هطور تمكرو كم زلنا زرقاقص مغانو اب ايرترا ازي فتو وددر كوينو اب ايرترا ترايدو كم زي بلك اب قصيلو اب افريقاون اتناتنا بقعات كم زتن صبارقه قصيلناون اب افريقا خمز نغسناون بدحري دما اب عالم سمنا خدمق جميرو كم زلون كابتم قداموت كفت بر جميركاس كاب حجي بعل بينيا ودمولي ناتون بصحمو زلو درجه كاب بعل دانيال تغلايمانوت ود قدوس كومون قدميهم زنبور تقدادمتي مسرت زغبره ابز درجه زبصحنا لنا سلازي ازبصحنا يزلنا درجه قليل كم زيكونه دحرتي اب افريقا زرعنايو عبلالنت طمتنا ناب عالماوي مدرخ كنغبر كم زغبانا كم استزربه يخون برنتي غزفي ناي قدد مشكله هاجرنا زبقع بقطباوي محدراوي كمون سنفتاتاوي منجدي نتميا ويون بعبينه عودين معباي استغبر نجر ازيو وحد مخانينا تزراريبنا اتعقر عقمي قدد مشكلتانا بنتيسو كم زوصه اب عالم دماني كننصبارق جميرنا لنا سلازي بدخوين بتي ازبصحنا يزلنا درجه اب غزي عوت بوستنا غبرنا حغوسنا خنجلص تراي زيكونه ازنا يزلنا درجه خنعقبو كاون العلون كنسقم انتر اخوينا قيمنا كنحسبلو زغبانا مدرخ كم زبصحنا اذن كالئن كنزرارب فتينا نيرنا ابز كالاي كفال دماني كمتي اب قداماي كفال اموداتا قال زاتنايو وحس تقدادمتنا كابينا بي زغاطم زلو بدوخات انتايو قددم مشكله هاجرنا انتا يستقلب زلو نزبل حسابات كنبهاللو كنفتنينا سناي مكتتال قددم مشكله هاجرنا كمتي ابز حلفون زتغلصه ازيو فتو وددريو كموصيتخا ازي بزح تعذابي زلو عينت وددري كتحسبون كلخا اب غودناتات اسمرا نفاسن صحاين نبسو خيبقطه اب صرغياتات تسطيحو انتقرادمتي اجخم كبل زوعل دغافي قصري يبلون منالبات كمتي اب كعس اجرن رياون ططح كوف مبلي زلو كوفيلكا تعزبلو ويون كمز حجي تبع البينام اب غزانا خوينا بتلفزيون نكاتاتلهم زلنا ماميقكا تكاتاتل عينت وددر كوين يكوننا بعدنا نكاتاتلو نيرنا كمتي اقديما خبلو تصنحكو نفاسن صحاين ان تتصاوركا اب صرغياتات اب غودناتات دويلكا مخان نويح ساعات مستي اتموادادري بوتاتات ون نوددر يلو استسرع يكونن سبزن قاسقاسلو ناي ترانسبورت ወይ ድማ ናይ መጓዓዝያ ቦታ እዩ ስለዚ ንሱ ተዓጺ ውድድር ዝግበረሉ ተዘለካ ክትቀም ግድን ይግን ንክትዕዘበሉውን ምቹ ኣብ ዘይኮነ ቦታ ኮይንካ ሓንቲ ግዜ ምስ ሓለፉኻ ድሕሪ ፍርቂ ሰዓት ክኸውን ድሕሪ ክንደይ ክሳብ ዝምለሱ ደውልካ እናተጸበኻ ዝረአ ዓይነት ውድድር ነዚ ተኣፍቃሪ ቅድድም ምሽክለታ ክሳብ ክንደይ ብፍቕሪ እዚ ኩሉ ዋጋ እናኸፈለ ንተቀዳደምቱ ሞራል ይህብ ይዕብን ይድግፍን ከም ዝነበረን ዘሎን ሩድ እዩ بفلاي كأني أمونغو وددر زغبر وفياتات أجوخا كابتا زلاتو تي تعذاباي نتصاوتن خطبابع زي غورو نجر يلن بفلاي توم أقدم بشكلتا نوي عمتات استخاتاتلنا نذكرو نجر انتليو استوعل تقداداماي حوخا كستو ودغزاوتخا كستو حوبوخا ابوخا اعرختخا كندزي اوفيوم الكالو قداماي انت اتيخا ازنزن كنبكاينا يبلو خالو زبل ازيتات كسمعن كله ابطم تقدادمت زفطرو زنبر مورال زفطرو دلو مورال قلي لا يكونن كاب امرناون كم دول زي رسع زخرتات يزي سلازي ازي قدد مشكلتنا بصحيو زلو درجه بعابيو كنا ادلون كمغوسلون زغبو دغافيو ابزخم رسع زيبلنا دماني نتوم تقدادمتي ام بغاس ولدوم زخفلو وغا قليل ايكونن كندي تقدادمتي بسنكي حصرت باجت نتقدد مشكلتا مسوان من عقممون كلو قصلو زيكالو وحدات ايكونن مغنياتو تا نقدادميت بشكلتا فلايتا دا كورسون مغزا زحاتو ገንዘብ ቀሊል ስለዘይኮነ بعقم ስድራ ቤታት ሓንሳቡን ክሽፈን ዝከኣል ኣይኮነን ገለ ስድራ ቤታቱን بحق عقم ሃልይወን ዘይኮነ
ድሌት ውላደን ንምምላእ ኣፍ ካልኦት ደቆም ዓፅዮም ብዙሕ ነገር ከፊሎም እዮም ነታ ብሽክለታ ዝገዝኡሎም እዞም ተቀዳደምቲ እዚኦም እዚ ኩሉ ነገር ተኸፊሉሎም ኣብ መወዳእታ ንስድሮኦም ክሕስዎም እንተዘይክኢሎም ንሕሰብ ከምዚ ሓደ ትካል ገንዘብ ኣውፊርካ ኣውፂኻዮስ ክትከስር ከለኻ ወይ ድማኒ እቲ ትካል ክወድቀካ ከሎ ኣማይታ ሸሓት ኣውፂኻ ዝሃነፅካዮ ገዛ ክፈርሰካ ከሎ ንሕሰቦ ማለት እዩ ምናልባት ኩሉ ዝጀመረ ይዕወት ማለት ኣይኮነን ብርግፅ ግን ብዙሓት ተቀዳደምቲ ናይ ብሓቂ ዓቕሚ ውሒድዎም ጥራይ ዘይኮነ ብሰንኪ ዘጋጥሞም መሰናኽላት እውን ካብ ትቅድድም ብሽክለታ ክእለይ ወይ እውን ከምቲ ዝድለ ከይከዱ ንርኢና ስለዚ እዚ እዩ ክዕረ ኣለዎ ተቀዳደምቲ ብዝግባእ መንገዲ ፃዕሮምን ድኻሞምን ኣብ ፍረ ክበፅሕ ኣለዎ እቶም ዝኩሉ ዋጋ ከፊሎም ንደቆም ኣብ ዝለዓለ ደረጃ ንምብፃሕ ተመጢጦም ልዕሊ ዓቕሞም ወፍር ገይሮም ንደቆም ዘተባብዕሉ ዘሎ ወለዲ ድማ ኣብ መወዳእታ ፃምኦም ክረኽቡ ይግብኦም እዩ እዚ ካቲ ፌደሬሽን ኮነ ዝምልከቶ ኣካል ክሓስበሉ ዝግብኦ ርሒብ ዝኾነ ባይታ ክፍጠር ከም ዝግብኦ ድሒርና ክንዘራረበሉ ኢና ከምቲ ክግለጽ ፀንሐ ቅድድም ብሽክለታ ኣዝዩ ፍቱው ከምዚ ሎሚ ኣርሰናል ዶ ማንቸስተር ሊቨርፑል ማን ሲቲ ቸልሲ እናበልካ ዘሎ ክትዕ ኣብ ዝሓለፈ ግዜ ቅድሚ 20 ዓመታት ከባቢ እንተ ደኣ መለስ ኢልና ክንዝክር ፈቲና እቲ ዝነበረ ወግዒ እቲ ዝነበረ ክትዕ ማንቸስተር ኣርሰናል ኣይነበረን እንታይ ደኣ በተን ጋንታታት ብእትድግፋ ጋንታ ወይ ድማ በቲ እትድግፎ ተፃዋታይ ተቀዳዳማይ ብኡ ነይሩ ትኽትዕ ከም በዓል ኣልተሓሪር ኣዱሊስ ስካንያ ዝነበረ ህልኽ ኣብ ግዚኡ ብድሕሪኡ ኣብ መንጎ ቴለን ሬድስን ዝነበረ ቀሊል ዘይኮነ ህልኽ ንዓመታት ዝኸደ ፀኒሓ ስፔኮስ ተፀንበረቶ ኣብዚ ሕጂ እዋን እውን ሰንበል ተፀንቢራቶ ዘላ ዓብይ ህልኽ ዝረኣዮ ቅድድም ብሽክለታ ናይ ሃገርና ክሳብ ክንደይ ኣብ ልቢ ኣፍቀርቲ ቅድድም ብሽክለታ ከም ዝነበረ ዝከረኒ ተማሃሮም ከለና ታቲ ድግፋ ጋንታ እንተ ደኣኒ ዘይተዓዊታ ትድግፎ ተቀዳዳማይ ቀዳማይ እንተ ዘይወፅዩ ንቤት ትምህርቲ ክትከይድ እንከለኻ እንታይ ከም ድፀንሐካ እንታይ ዓይነት በቶም ኣንጻር ጋንታኻ ዝድግፉ እንታይ ዓይነት ምድሃል እንታይ ዓይነት ዘረባታት ከም ዝፀንሐካ እንዳተሰቀካ ንቤት ትምህርቲ ትኸደሉ ዝነበርካ ግዜ እንተ ደኣ ተዓዊትካ ድማ ቅድሚ ሰዓትካ ኣብ ቤት ትምህርቲ ተረኺብካ ነቶም ኣንጻር ጋንታኻ ዝድግፉ ክድህል ዝነበረ ኩነታት ኩሉ እዚ ሎሚ ንሪኦ ዘለና ዘይዕርፍ ኣበየ ቦታኡ ዝለዓላ ርእስቲ ናይ ኤውሮጳውያን ጋንታታት ኣብዘን ንብለን ዘለና ጋንታታት ቴለር ሬድሲ ኣብአን እዩ ነይሩ ኣስፔኮ እንዳበልካ እዩ ነይሩ በዓል ሓላባይ በዓል ሰናይ ብዙሓት ተቀዳደምቲ ምናልባት ኣብ ልቢ ኣፍቀርቲ ቅድድም ብሽክለታ ዝኣተዉ ብዓቕሞምን ብብቕዓቶምን ብፃውትኦምን ብካልእ ብዙሕ ባህርያቶምን ኣብ ልቢ ኣፍቀርቲ ቅድድም ብሽክለታ ዝኣተዉ ተቀዳደምቲ ቁፅሮም ብዙሕ እዩ ገለገለ ንምጥቃስ ግን በዓል በርበረ ዘርአ ጋብር የማነ ተኸስተ ገበል ስብሓት ኣስመሮም ደሳሌ ነጋሽ ወዲ ነጋሽ ወዲ በርሀ ወዲ ያሬድ ሓላባይ ራእሱ ክፍላይ ጎይቶኦም ወዲ ሲሄል ኢራብ ሃብተወልደ ስምዖን ኤቨን ወዲ ትኩ ኣማንኤል ኢያሱ ጠላዕ ዳንኤል ተክለ ሃይማኖት ደቂ ሱዳን ብዓብዩ ወዲ ተሾመ ዮሃና ተስፋይ ኣሮን ደብረፅን ዘመንፈስ ሲራክ ተስፎም ሲምባ ጎሚስታ ወዲ ዓላ ኣቹ መርሃው ቅዱስ ወዲ ቅዱስ ኣማንኤል ገብረ እግዚአብሔር ይቅፅል መትከል ወዲ ሙሌ ቢንያም ከምኡ እንዳበለ ካብቲ ቀደም ጀሚሩ ስጋብ ሕጂ ኣብ ልቢ ኣፍቀርቲ ቅድድም ብሽክለታ ዘለዉ ተቀዳደምቲ ነዚኦም ክድግፍ ነዚኦም ኣጀኹም ክብል ኣብ ፅርግያታት ተሰጢሑ ዝውዕል ዘሎን ኣፍቃሪ ቀሊል ኣይኮነን እቶም ናይ ቀደም ድማኒ ኣብ ዘለናዮ ቦታ እንታይ ዓይነት ዝኽርታት ከም ዘለና ኣብ ኮመንት እንተንፅሕፍ ደስ ምበለኒ ግን ክሳብ ክንድዚ ኣዝዩ ፍቑር ዝኾነ ናይ ቅድድም ብሽክለታ ውድድራት እናረኣና ኢና ዓቢና እዚ ኩሉ ዝነበረ ጉዕዞ እምበኣር ነዚ ሎሚ በፂሕናዮ ዘለና ደረጃ ንምብፃሕ ይብልክዕ ኣብቲ ዝሓለፈ ክፋል እውን ገሊፀ ከም ዝነበርኩ እዚ ደረጃ ዝኣቐዲምና እውን ክንበፅሖ ዝግባኣና ምዃኑ ከይተሰከፍና ክንዛረበሉ ዘለና እዩ ሕጂ እውን ብዛዕባኡ ምዝራብ ዘይኮነ ካብዚ ሕጂ እውን ናብቲ ዝቕፅል ዝለዓለ ደረጃ ክንበፅሕ ነዚ ዘለናዮ ደረጃ እውን ኣቐዲምና ክንዕቅብ ብዙሕ ስራሕ ይፅበየና ከም ዘሎ ርዲ እዩ ግን እንታይ እዩ ትዘጋጥም ዘሎ መሰናኽላት ብዓብዩ ናይ ደገ ዕድላት ኣዝዩ ይፀብብ ተቀዳደምትና እቶም ዝፈሪ ተቀዳደምቲ ኣዝዮም ብዙሓት እዮም ኣብ ደገ ወፂኦም ብዙሕ ግዜ ንሰምዖ ዘረባታት ኣለ ሓደ ተቀዳዳማይ ደገ ወፂ ይዕወት እሞ ውስጡ ካብኡ ዝበልፅ ተቀዳዳማይ እዩ ነይሩ ግን ዕድል ኣይረኸበን ተባሂሉ ዝደጋገም ነገር ኣሎ ንምንታይ እዩ እዚ ዕድላት እዚ ትፀብብ ደሎ ኣብ መን እዩ ትፀገም እቲ ፌደሬሽን ክሰርሖ ዝግብኦ ብዙሕ ነገር ኣሎ ብዓብዪ ከም ተቐዲምና ኣብ ዝሓለፈ ክፋል እውን ዝገለፅናዮ እዚ ቀሊል ዘይኮነ
وفري قليل زي كونه بيزنسي كسرح حل قبوي كم تقدم زبلنا يدماني توم ولدي بزح واقع خفيلهم أبز بتصح زبصحوهم تقدادمتي بسنكي عدلات مسآن تتصاوتي لبوم كسبورو تتصعر لنوي عمتها زدخمولو كردم مشكلة دماني بزي فرق ترفن كله زي سمعك هيكونن أبز بزيك العالم كنزارب ولو زلنا نجر لومي توم زعوات دلو تقدادمتي من البات تفدريشن ويد ما هاجر تحبون اللهم تخون جن ولديهم توم وانا واقع خفيلهم نزوم تقدادمتي زيهم أبز بتصح دبصحوهم تنقان تاتات كونه فدريشن دحر عقمهم مسترعيهم زدليوهم قدمي يجن ولا حنت بقعات زي نبرهم كنفتن يخئل خون أبز بالجزء كندي واقع خفيلهم زحب حبوهم لعل درجة بصحوهم ولدي زيهم تصامهم كرخوا بقول لهم بعبي يجن اتعدلات من تايو زتصبب زلو ازي مفتاحيه دليو كنزاراربو يجبأنايو استفلاليو ايجنتس اب عدنا كنفطر نزن عبيت كلبات ابو خوينم كمغبو زخولو ايجنتس نفطر ازي تاب كل عالم زكاير او كل عالم زسرحلو اسرارحاي اب لاتين امريكا ترارينا اب البرازيل كون ارجنتينا برازيلاويان ارجنتيناويان نايتن عبيت كلبات زبالو ايجنت سالو ابو خوينم دما برق زبله تصاوتاي جينا كله كم زعينه تصاوتاي يلا ايكونن اب بقعات بصحيو اب على درجه بصحسي جنا بنشتي كله مالتي ميسي اب تاريخ ملس يلان ترارينا جنا ود 9 ود 10 عامه كله اي بقعاتو اب اذني بارسلونا بصحيو سلازي ايجنت سب عدنا خوينم نزن عبيت كلبات اتم زبورق دلو تصاوتي ناش تصاوتي مستالنتم مسبلحم زفطور دلو تقدادمتي قلطيفهم ناي غانتاتات حجز طلب زرخبلو منغدي كنفطر يغبانا اتبترغاغام نسمعو ناي فيزا صقما نمنتا يزغاطم زلو مذكرينا دانيال تخل هايمانوت اب طرز بقعاتو بزنبرو لغزي بسنك ناي فيزا صقم شوعته ورحي تسناخيلو اب ايرترا غزي خمس حلفه نمنتا يزغاطم دلو اب چامبيون عالم 2023 نبعلو عاد انجليز تخايده بسنك ناي فيزا صقمات بزحات تقدادمتي كابتو وددر كبخرو رينا منالبات كتزاربلون حنسا ناي فيزا صقم تباهيلو تقدادمتي كساناخولو بزح نغرات كفطرن كله مرداوني ابيكاي مالت انتاي تصقم سلازي اتزملكوتا اكل حلافنت وسيلو بزي شغرات بزي قليل زخونه نغرات زي تصاوتنا خساناخولو لبوم كسبورو عدلاتهم كبالاشو اي غباني اتزملكوتا اكل كسرحلو يغبويو دغاغيمنا كنزاربو لي غباناي نمنتا ياب عدنا UCI مدبرو ختكل زي نغبر اقدمون غليصي نيره ابدو افريقيا تخيللو منالبات نسو ايرترا دو ختكل حسيبو يخون منالبات ورا يخون غن كومنتات تسمعيخا يخون امبر ابدو افريقيا UCI تتخيلو كله اتي فرياتو تناتو فيدباك غن بوزح هيكونن كم تزدلس هيكونن اذا ايرترا تتخيل نيرو تزخون كندي زخون تقدادمتي مفريو إلناس كان حسب سلازي نحنا بوغنا UCI اب عدنا مدبرو ختكل زفتنا ነገር አሎ ዲ ግድን ንሓደ አካል ዝውሃብ አይኮነ እታ አፍቃሪ ቅድም ብሽክለታ ተዓቅም ዘለዎ ከም አብደገውን ዘሎ ሰብ ብዙሕ መንገዲ ክንጽረሉን ክንደኽመሉን ዝግባአና ነገር ኮይኑ ይስማዓኒ ተሕተ ቅርጺ ክዳሎ ይግቦ ይን ቅድም ብሽክለታ እዚ ዝኣክል ዓቢ ናይ ቅድም ብሽክለታ ሽም ሒዝና ጋንታታት ተጻወትና ንምርአይና ሃገርና ኣጥዋን ከለዋ እቲ ዝዋዳደሩሉ ደለው ቦታ ንቅድም ብሽክለታ ኢሉ ዝተዳለወ ኣይኮነን إذا نقدر نقبر زين خلوا له مخنياتك أنتوا حدا خدته موادر زخون بوتاتات مدلاو يجب عنا أيو بلك ولا بكال أوتونا بكتماتات نديو زكاير جن أتي تصرجع جن نعو زمتش نعو زبكع عينت تحت قرصي كان الدالو يجب عنا إذا زبل زلوا خن تاي تقدم مشكلة تبعلو سحرنا وصي سلازلو أتليست نعو خن صعبالو زين خل مخنيات أنتاي فدرشن قدر مشكلة هاجرنا زمناو قرصن أسرار حنكت أتاتو علو بحقي أتي طبق إلو زعوا فدرشن زفلت ويكاو تروح بحبريتات بزح صبوا نجار نمسرح زوج سعر سبات أبتوش تخمز اللو تفلت يخا ترى يصرحني رامون إذن رؤية زلنا وتصيد كمت سعي مخالن جن كينو أنا مخادك أنتي كنجبر علنا فدرشن صرح سبات بحقي أما يقدر مشكلة زنابورن زلون ويبزعبو أفلتو زلوام ديوم حدا أزي نحسبوا لك بأناي زجوبهم سبات أب زجوبهم بوتا كهلوي يجباي بفلاي لومي قليل زخانة تمكرون هفتني بلنان زحات تقرادمتنا بروفيشنال زنبور خي ترفو أب عدنا له سلازن عم تبوتا هو هابو من نتقدر مشكلة ترما بوانكو كزاربون يجباي بعبي إدمان أب ترفق زي خاد سرح كوني بلو
እቶም ነቲ ቅድድም ብሽክለታ ዘመሓድሩ ዘለዉ ሰባት ምናልባት ካልእ ስራሕ ደለዎም ኣብ ትርፊ ግዜኦም ነቲ ስራሕ ክሰርሕዎ ትርኢኻ እዚ ግን ክኸውን ከም ዘይግብኦ እኹል ደሞዝ ተገይሩሎም እሱ ጥራይ ስርሖም ኮይኑ ምክንያቱ ቀሊል ነገር ኣይኮንና ንዛረብ ዘለና ንከም በዓል ቢንያም ዝኣመሰሉ ተፃወቲ ዘፍረየ ፌደሬሽን ቅድድም ብሽክለታ ብዛዕባኡ ኢና ንዛረብ ዘለና ነዞም ሕጂ ንሪኦም ዘለና ከዋኽብቲ ከፍሪ ዝኽኣለ ስለዚ ቅርጹን ኣተሓሕዝኡን ከመይ ኣሎ ከመይ ክኸውን ግብኦን ኢና ንዛረብ ዘለና ስለዚ እቶም ኣብኡ ዝሰርሑ ሰባት ቀዳማይ ስርሖም ኮይኑ እኹል ደሞዝ ሃልይዎም ተሓተቲ ክኾኑ ክኽእሉ ኣለዎም ብዓብዪ እውን እቲ ፌደሬሽን ናቱ ቅርፂ ፈጢሩ ናቱ ኣታዊ ገይሩ ርእሱ ክኽእል እውን ይግብኦ እዩ ቀሊል ኣታዊ ይኮነን እንተደኣ ንብዝግባእ ሒዝናዮም ካልእ ንዕኦም ኮይኖምሲ ነቲ ሃገር እውን ትርፊ ክገብሩ ይግብኦም እዩ ስለዚ ነዚ እውን ክስርሓሉ ይግባእ ካብ ኣሰልጠንቲ ጀሚርካ ኣብቲ ዙርያ ናይ ቅድድም ብሽክለታ ዝሰርሑ ዘለዉ ሞያውያን ድማኒ ክስልጡን ኣለዎም ማዕረ ማዕረ ቅድድም ብሽክለታ ሃገርና ክጎዩ ክኽእሉ ኣለዎም እዚ ክገብሩ እንተኮይኖም ድማኒ ወፂኦም ስልጣናታት ክረኽቡን ክዓብዩን ኣለዎም ኣብቲ ዝሓለፈ እውን ገሊፅናዮ ከም ዝነበርና ምናልባት እቶም ኣብ ዓድና ዘለዉ ሰልጠንቲ ቀለልቲ ይኮኑን ምክንያቱ እዞም ንሪኦም ዘለና ከዋኽብቲ ናቶም ፍርያት እዮም ይኹን እምበር እዞም ተቐዳደምቲ ካብ ኢዶም ወፂኦም ናብቲ ዓበይቲ መድረኻት ምስ ከዱ ኣብኡ ዝቐስምዎ ዘለዉ ትምህርቲ ኣብኡ ዝረኽብዎ ዘለዉ ተመክሮ ኣብኡ በፂሖሞ ዘለዉ ደረጃ ምናልባት ነቶም ኣብ ዓድና ዘለዉ ኣሰልጠንቲ ተመሊሶም ፎር ኤግዛምፕል ነቲ ሃገራዊት ጋንታ ኣብ ዝመርሕሉ ግዜ እቶም ተቐዳደምቲ ልዕሊ ዓቕሞም ክኾኑ ዘይክእሉ ይኮኑን ማለት እዩ ስለዚ ወይቶም ዝርከቦም ኣሰልጠንትና ንደገ ወፂኦም ዝለዓለ ትምህርቲ ረኺቦም ምስቲ ደረጃ ቅድም ብሽክለታና ዝኸይድ ዓቕሚ ሒዞም ተመሊሶም ነቲ ሃገራዊት ጋንታ ክመርሕዋ ኣለዉ እንተዘይኮነ ድማ ክሳብ ኣብቲ ደረጃ ትንበፅሕ እውን ናይ ደገ ኣሰልጠንቲ ጌርና ነቲ ሃገራዊት ጋንታ ብደረጃ ክንመርሓ ምኽኣል እውን ቀሊል ነገር ኮይኑ ኣይስምዓንን ብዙሕ ስክፍታታት ይስማዕ እዩ ኣሰልጠንቲ ኣብቶም ተቐዳደምቲ ኣብ ምምራፅ ንሃገራዊት ጋንታ ኣብ ምምራፅ ብዙሕ ዘይዕጋበት ይስማዕ እዩ ስለዚ ነዚ ንምፍታሕ እውን ሓንሳብ ኣገዳሲ ኮይኑ ይስማዓኒ እንታይ እዚ ግን እቶም ነቲ ሃገራዊት ጋንታ ዝመርሕዋ ኣሰልጠንቲ ንባዕሎም ናይ ክለባቶም ኣሰልጠንቲ እዮም ስለዚ ሓደ ኣብ ክለቡ ንዘለዉ ተፃወቲ ድዩ ዝያዳ ዓቕሞምን ኩሉ ነገሮምን ክፈልጥ ዝኽእልሲ ዋላ ኣብ ኣንጻር ጋንትኡ ዘለዉ ምናልባት ፌር ኮይኑ ብዛዕባ ዓወት ናይቲ ሃገራዊት ጋንታ ኣብ ቅድሚት ሰሪዑ ካብ ኩለን ጋንታታት ኣብ ፅቡቅ ፎርም ዘለዉ ነቲ ሃገራዊት ጋንታ ክዕውትዋ ዘለዎም ተቐዳደምቲ ክመርፅ ዝግብኦ ይኹን እምበር ባህርያዊ ከም ሰብ ናይታ ጋንታኻ ኣሰልጣን እንተደኣ ኮንካ ዕቤት ናይቶም ተፃወትካ ክደሊ ቢያዝድ ክትከውን ግድን ስለ ዝኾነ ክሳብቲ ደረጃ ትንበፅሕ ናይ ደገ ሰልጣን ምፂና ፌር ዝኾነ ሰልጣን ምፂና ተፃወቲ ብዝግባእ ዝምረፅሉ መንገዲ ምፍጣር እውን ንግዚኡ ፍታሕ ክኸውን ይኽእል በሃላ እየ ግዜያዊ ፍታሕ ክኸውን ይኽእል እዩ ክሳብቲ ናብቲ ዝለዓለ ደረጃ ንበፅሕ ማለት እዩ ስለዚ ብዚ ካልኣይ ክፋል እውን ዋሕዚ ተቐዳደምትና ካበይ ናበይ ትዘጋጥም ደሎ ብድሆታት ናይ ቪዛን ናይ ፌደሬሽን ኣሰራርሓን ካልእን ክትናኸብ ፈቲና ኣለና እንታይ እዩ ዝሓተና ዘሎ ድማኒ ብዓብኡ እቲ ኣመሓድራና ኣነማሓይሽ ከም ዝግባአና ናይ ቪዛ ፀገማት ክፍታሕ ከም ዝግብኦ እንተተኻኢሉ ኢሲኣይ ኣብ ዓድና ዝትከለሉ መንገዲ ክንሓስብ ከምኡውን ጋንታታት በቀረባ እንተፃወትና ዝረኽባሉ መንገዲ ክንፈጥር ከም ዝግባአና ተዘራሪብና ኣለና ኣብ ሳልሳይ ክፋል ድማ ደምዳሚ ዝኾነ ቅድድም ብሽክለታ ሃገርና ካበይ ናበይ ዝብል ሳልሳይ ክፋል ሒዘልኩም ክመፅእ ዓወትን ዕቤትን ንቅድድም ብሽክለታ ሃገርና ላይክ ሼር ሳብስክራይብ እናገበርኩም ነዚ ቻነል ከተተባብዕዎ ደጋጊመ ምሕፀን ኣብ ኮመንት ድማ ካህንፀና ዝኽእል ሓሳባት ክትፅሕፉልና ደጋጊመ ክምሕፀነኩም ይፈቱ እዚ ክፉት ናይ ምባሃል መድረኽ እዩ ስለምክታልኩም ብልቤ የመስግን
كاب جزي حيلنا للنبت فلتت حبوز دستا سحاب سنيت رفتا نفسد النهار سينما سمري عب سينما سمري أطلو زنكي شغلي وحاما كوميدي دراما على الوزاتا سبورت فيلمي